بہتے دریا کو میں جوتی میں چھپا سکتا ہوں. نوکر بولے حسن امین دا. قرآن دی قسم ہر بندے واسطے میں پڑھتا ہی نہیں. لکھا سلام نے بھائی لکھا سلام نے بھونے لیا تیری معیار سماعت نو. تسی روز آخر مولوی دے امتحان لیندے میں قصیدہ پڑھ کے تہاڈا امتحان لین لگا. سلاد آخر بہتے دریا کو میں جوتی میں چھپا سکتا ہوں, بہتے دریا کو میں جوتی میں چھپا سکتا ہوں, بہتے دریا کو میں جوتی میں چھپا سکتا ہوں, بہتے دریا کو میں جوتی میں چھپا سکتا ہوں, بہتے دریا کو میں جوتی میں چھپا سکتا ہوں. سالا بندہ وہ بولے جے نہ بولنا المال بادشاہ نو چنگا لگدا ہوے میں مصرا پڑھنے لگا. بہتے دریا کو میں جوتی میں چھپا سکتا ہوں, بن کے عباس میں دنیا کو مٹا سکتا ہوں. منتظر شاہ میں راضی ہاں بھائی جان, تہاڈی عزت دی قسم میں راضی ہاں. بغدیر شاہ جی میں تیرے مجمع تے راضی ہاں. اچھا حیدری علی علی لکھن سلام نے بھائی آلیا تھوڑی نسلاں تے رام فرماوے. نوکر بھائی نوکر مرشد تیرا لالا لفظ سنجے لفظ سمجھے سر سوکھیے لگا لوکھیے اے لفظ پڑھنے اوکھے نے. آخری حلال تی سرچ ہو بہتے دریا کو میں جوتی میں چھپا سکتا ہوں, بن کے عباس میں دنیا کو مٹا سکتا ہوں. جڑے لے شہزادہ قاسم فرمائے بن کے عباس میں دنیا کو مٹا سکتا ہوں. اے کمینا دیکھ کے قاسم 13 سالہ دی زندگی دے وچ اتنا بڑا دعویٰ اتنا بڑا دعویٰ. شہزادہ آخر اللہ دلان تو بھی اسی فقط دعوے نہیں کر دے کر کے دکھانے اے لائن دے کدا شہزادا اپنا مزید تعارف کروا. حسن دا نفیس پتن مخاطب ہو کے آخر ہے میری قوت میں قیامت کی ادا شامل ہے, میری قوت میں قیامت کی ادا شامل ہے. نوکر بولے غازی دا قیامت کی ادا شامل ہے, میری قوت میں قیامت کی ادا شامل ہے, میری تلوار کے حملے میں خدا شامل ہے, میری تلوار کے حملے میں خدا شامل ہے, میری تلوار کے حملے میں خدا شامل ہے, میری تلوار نوکر دلا سے میرا لوا کے میرے جگر دا خون ہے, میری تلوار کے حملے میں خدا شامل ہے, میری آنکھوں سے تم آنکھیں نہ ملا پاؤ گے, منہ سے کہہ دوں گا تو تم سارے ہی مر جاؤ گے, منہ سے کہہ دوں گا تو تم سارے ہی مر جاؤ گے, منہ سے کہہ دوں گا تو تم سارے ہی مر جاؤ گے. تم سارے ہی مر جاؤ گے, منہ سے کہہ دوں گا تو تم سارے ہی مر جاؤ گے, منہ سے کہہ دوں گا تو تم سارے ہی مر جاؤ گے, منہ سے کہہ دوں گا تو تم سارے ہی مر جاؤ گے, منہ سے کہہ دوں گا تو تم سارے ہی مر جاؤ گے. آگ سورج سے لہروں میں لگا سکتا ہوں, آگ سورج سے میں لہروں میں لگا سکتا ہوں, تیرے لشکر کو میں پانی سے جلا سکتا ہوں. کیا بات ہے, ہاتھ اٹھا کے حیدر پڑھا جتنے بار رکھو جڑے کھلوتے نے بیٹھے نے ہاتھ اٹھا کے علی لال کلندر مہربانی آلیا اس طرح
ਤੁਹਾਡੀ ਕਿਆ ਬਾਤ ਹੈ, ਤੁਹਾਡੇ ਸੁਣਨ ਦੀ ਕਿਆ ਬਾਤ ਹੈ? ਜਿਹੜੇ ਹੱਥ ਉੱਚੇ ਪਏ ਹੁੰਦੇ ਨੇ ਛਲ ਹਮੇਸ਼ਾ ਉੱਚੇ ਰਹਿਣ ਇਹਨਾਂ ਦੇ ਫਜ਼ਾਇਲੇ 'ਚ। ਇਹ ਹੱਥ ਕਿਸੇ ਕਮੀਨੇ ਦੇ ਮੁਹਤਾਜ ਨਾ ਹੋਣ। ਮਿੰਬਰੇ ਹੁਸੈਨ ਤੇ ਖਲੋ ਤਾਂ ਜਸ਼ਨ ਤੇ ਮਹਲ ਹੁਣ ਸ਼ੁਰੂ ਕਰੂੰ। ਮੁਰਸ਼ਿਦ ਆਖਰੀ ਹਲਾਲੀ ਤੇ ਸਰ ਚੁਣੇ ਹੁਸੈਨ, ਮਿੰਬਰੇ ਹੁਸੈਨ ਤੇ ਖਲੋ ਤਾਂ ਨਹੀਦ ਭਾਈ, ਹਾਜੀ ਸਾਹਿਬ, ਹੈਦਰ ਭਾਈ, ਅਗਰ ਮੈਂ ਇਹਨਾਂ ਦੀ ਦਾਦ ਵਾਸਤੇ ਲਫ਼ਜ਼ ਪੜਾਂ ਮਿੰਬਰ ਤੇ ਖਲੋ ਤਾਂ ਮੈਂ ਮਿੰਬਰ ਤੋਂ ਗੂੰਗਾ ਹੋ ਕੇ ਲੈ ਜਾਵਾਂ ਦੁਆਣੇ ਵਾਲਾ। ਅਗਰ ਹੁਣ ਤੂੰ ਜਸ਼ਨ ਨਾ ਮਨਾ ਸਕੇ, ਘਰ ਜਾ ਕੇ ਆਪਣੇ ਮੁਕੱਦਰ ਦਾ ਮਾਤਮ ਕਰੀ। ਜਿਹੜੇ ਵਾਲੇ ਸ਼ਦਾ ਦੇ ਆਖੇ, ਆਗ ਸੂਰਜ ਸੇ ਮੈਂ ਲਹਿਰੋਂ ਮੈਂ ਲਗਾ ਸਕਤਾ ਹੂੰ, ਤੇਰੇ ਲਸ਼ਕਰ ਕੋ ਮੈਂ ਪਾਣੀ ਸੇ ਜਲਾ ਸਕਤਾ ਹੂੰ। ਇਹ ਕੁੱਤਾ ਘਬਰਾ ਕੇ ਅਦਾ ਕਾਸਿਮ, ਇਹ ਜਿਹੜੀ 9 ਲੱਖ ਫੌਜ ਹੈ ਇਸ ਦੇ ਵਿੱਚ ਬੜੇ ਬੜੇ ਤੀਰ ਅੰਦਾਜ਼, ਬੜੇ ਬੜੇ ਜੰਗਜੂ, ਬੜੇ ਬੜੇ ਬਹਾਦਰ, ਬੜੇ ਬੜੇ ਬਹਾਦਰ ਸਰਚਾ ਨੇ ਹੁਸੈਨ। ਜਿਹੜੇ ਵਾਲੇ ਕਮੀ ਨੇ ਆਖਿਆ ਬੜੇ ਬੜੇ ਬਹਾਦਰ ਨੇ, ਜਲਾ ਲਾ ਗਿਆ ਅਮੀਰ ਕਾਸਿਮ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਤਲਵਾਰ ਨਯਾ ਵਿੱਚ ਕਰਕੇ, ਇਸ ਕੁੱਤੇ ਦੇ ਸੀਨੇ ਤੇ ਰੱਖ ਕੇ ਨਾ ਦੀ ਅੱਖ ਚ ਅੱਖ ਪਾ ਕੇ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ, ਮੈਂ ਮੁਬਹਲਾ ਕੀ ਸਦਾਕਤ ਮੈਂ ਕਿਸਾ ਵਾਲਾ, ਮੈਂ ਮੁਬਹਲਾ ਕੀ ਸਦਾਕਤ ਮੈਂ ਕਿਸਾ ਵਾਲਾ ਹੂੰ, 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 ਮੈਂ ਹੀ ਰਮਜ਼ਾਨ ਮੈਂ ਇੱਕ ਸਬਜ਼ ਕਬਾ ਵਾਲਾ ਹੂੰ, ਮੈਂ ਮੁਬਹਲਾ ਮੈਂ ਇੱਕ ਸਬਜ਼ ਕਬਾ ਵਾਲਾ ਹੂੰ, ਮੈਂ ਹੀ ਰਮਜ਼ਾਨ ਮੈਂ ਇੱਕ ਸਬਜ਼ ਕਬਾ ਵਾਲਾ ਹੂੰ, ਮੇਰੀ ਦਹਲੀ ਮਿਸਰਾ ਸੁਣਾਵਾ ਸੁਣਾ ਜਿਵੇਂ ਸੁਣਾਵਣ ਦਾ ਹੱਕ صلی علی محمد وآل محمد۔ اب آپ کے سامنے ذاکر علی با حیدر عباس، ان کے بعد ذاکر علی با نوید عاشق بی، ان کے بعد ذاکر علی با حیدر علی جنگ۔